جی بشیر بلوچ، جو استے اے ویڈیو گندگ بیتی کہ ڈونگا جو استے پولیس موبائل دیما جو استے اسلحہ لہرائن کے ویڈیو کشتا، ایشی تفصیلات چہ آگاہ بکا مارا۔ جی بالکل، اے کسے جیکب آباد ءِ تھانہ بکا محمد حدود ءَ ہمادا کسے یک بدنام زمانہ ڈاکو ایں محمد صلاح کسے ہمائی ءَ پولیس موبائل ساموئی ءَ کسے اسلحہ لہرانا ہما ویڈیو کسے جوڑ کتو، ہما سوشل میڈیا سرا کسے ویڈیو وائرل بیگا سرا کسے آئی جی سندھ ءَ ہمائی ءَ نوٹس گتا۔ جدیں کہ ایس ایس پی جیکب آباد ءَ ہما بکا محمد تھانہ ایس ایچ او ءَ گواری ءَ پنچ اہلکاریں خلاف کسے کیس داخل کتو، ہمائی کسے وسی ہما فرائض ہم کسے غفلت برتگ وجہ ءَ کسے ہمائی سرا کیس داخل کتو، اے ہمان کسے لاک اپ کتو، ہمائی سرا کسے ہما وقتی ایس ایچ او ءَ گواری ءَ کسے پنچیں پولیس اہلکاران کسے کورٹان کسے پیش کتو۔ جی بانک۔ باز باز منتوار آں۔